كي ديريير الاهلي. انا سعيد جدا للفريق ولكل الناس اللي ورا الفريق، فريق النادي الاهلي. كنا دابور كان يز ماتش لا اي اوسي ماركي 4 بوت. نكسبنا المباراه النهارده واحرزنا اربع اهداف. On a dominé la première mi-temps, on a que marqué une seule but. On a eu des possibilités pour marquer le deuxième ou le troisième but déjà la première mi-temps. تساعدنا اللقاء خصوصا الشوط الاولاني وجبنا جون واحد وكان في فرص نسجل جونين كمان بس ما حصلش، يعني ما ترجمناش الاهداف، جات لها فرصتين بس ترجمناش الاهداف. Après la pause, on a eu 10-15 minutes un peu de difficulté, mais on a aussi eu une surmarche de El Genari qui l'a très bien fait. بعد كده بعد رجوعنا من بين الشوطين كان في اول 10 دقائق او 15 دقيقه كان فيهم صعوبه والشناوي انقذ كوره كانت ممكن تغير المباراه، كان فيها صعوبه. Mais après ça, on a de nouveau créé beaucoup d'occasions. L'équipe a très bien joué jusqu'au bout. Et on a aussi marqué au contre-but. Je suis congédié, j'ai dit, je me suis beaucoup de fois très heureux de la performance avec la victoire. بس برضه رجعنا تاني للقاء وجبنا ثلاث اهداف وتساعدنا اللقاء لغايه اخره، وانا زي ما قلت في الاول انا سعيد جدا بالفوز بتاع النهارده والاربع اهداف اللي احرزناهم. اتفضل. Trop loin à l'avenir. Je regarde maintenant ce qui se passe pour le prochain match parce que ça va arriver déjà dans trois jours. انا بشوف طبعا بمشي ماتش ماتش، ببص على المباراه مباراه، مش عايزين نستعجل على موضوع التشكيل، انا مركز في ماتش ماتش خصوصا الماتش الجاي ده كمان ثلاث ايام. Mais nous avons besoin plus de joueurs et pour ça j'ai aussi plus de joueurs dans les conditions qui doivent être prêts. طبعا طبعا احنا محتاجين طبعا اكتر من لعيب في كل مركز، عشان كده بجهز كل اكتر من لعيب في كل مركز وبجربهم، عشان كده انا ما اقدرش اقول لك الماتش الجاي مين هيلعب لان كل ماتش ليه ظروف. اسئله اتفضل. احمد خالد في البطاقه. احمد خالد في البطاقه. انتوا شغالين؟ Le prochain match, c'est notre joueur. Comment vous voyez la décision de la Fédération égyptienne de football? Ça, je ne vais pas critiquer parce que je suis un très gentil. C'est la décision qui a été prise par la Fédération, alors il faut accepter ça. ده قرار تم اتخاذه من قبل الاتحاد، المفروض نقبله. حاجات ما ينفعش نغيرها، الناس المفروض تتقبلها. C'est assez dur de voler là-bas et aussi avec la chaleur l'après-midi à 3 heures, mais nous allons accepter ça. Il faut faire le meilleur et c'est le but de gagner aussi les points là-bas. طبعا وفي صعوبه ان احنا هنسافر طيران وهنلعب هناك في درجه حراره عاليه، بس لازم نقبل ده ولازم نلعب ولازم الهدف ان احنا نكسب ونحقق ثلاث نقط جداد الفريق. اتفضل. فين؟ Malgré la victoire tactique, ça c'est la victoire à la fin. D'abord, c'est important qu'on va créer des occasions. قبل اهم ان احنا نخلق فرص. دي اول خطوه. انا سعيد جدا ان احنا عرفنا نخلق فرص كتير للتهديف. ده اول هدف. الخطه ترجمه الاهداف، طبعا احنا بنشتغل على اهداف التمرين، ومش بس الاهلي بيشتغل على التمرين في الحاجات دي، كل الفرق في التدريبات بتشتغل على النواقص بتاعتها عشان تكملها، فهنشتغل على موضوع ترجمه الفرص اللي بتجي لنا من ضياع الاهداف. اتفضل. اخر سؤال اتفضل. Pourquoi deuxième question, pourquoi vous jouez sur le couloir de Malou? Parce que c'était le match aujourd'hui qui est passé comme ça. Et هو هيجاوب من السؤال الثاني من فكره اللعب من ناحيه معلم. De temps en temps, tu ne peux pas
حسب سير المباراة ساعات ما بتبقاش عارف ايه اللي هيحصل في المباراة، فحسب سير المباراة واللعب، اللعب مال ناحية علي معلول، فده مش حاجة مش متفق عليها من الأول، ده حسب حسب اللعب يعني. دوزيام ميتو او جينيرال اون ا جوي بلوتو افيك لوتر كونتي غوش اي بريمير كيستيون. الشوط الثاني لعبنا ناحية الشمال. إلى بري اون كارتو جون امون افي ترو دور ما إلى إلى بري. Après quelques minutes plus tard, il a eu une situation avec la faute et avec le coup franc pour l'adversaire. Et après, j'ai dit pour la protection de lui et de tout le monde, je le change parce que j'ai pas voulu qu'il va encore recevoir un deuxième carton jaune. محمد هاني كان خد انذار، هو شايف انه قاسي شويه بس خد انذار، وبعدها بشويه كان في ضربه حره عليه وهو خايف حتى يسيبه في الملعب، قال ممكن ياخد انذار تاني حافظ عليه وعشان يلعب بقوام الفريق كامل من غير ما حد يخرج منه، فهو خرجه على شاهد الانذار مش حاجه تانيه. اوكي، ميرسي، شكرا.